کتنی خوش ہے۔ تے اللہ تعالیٰ اینکوں وی خوش رکھے۔ اے ݙیکھو کیفیت ݙیکھو تساں، مسکراندی پئی ہلکی ہلکی۔ اے سامݨے کھڑی ہے سئیں ٹرالی، ٹرالی اساں اتھاں رکوا ݙتی ہے کیونکہ ساݙی وپاری دے نال مکی ہوئی ہے کہ پیمنٹ اساں گھنسوں نقد۔ السلام علیکم، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ تاں اتھاں کھڑا بھائی ارشد، تاں اساں ہݨ ویندے پئے ہیں سدھا بھائی ارشد دے موٹر سائیکل دی کرواوݨی کوئی ٹیوننگ وغیرہ۔ اساں ویندے پئے ہیں سدھا بنگلہ منٹھار، تے ٻئے کوئی چھوٹے موٹے کم ہن او کریسوں۔ تے سارا آکھ ݙیو ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ تاں فائنل دوستو، اساں نکل چکے ہیں گھروں، ہݨ ویندے پئے سدھا بنگلہ منٹھار دی طرف۔ آہستہ آہستہ، سلو سلو، گپ شپ کریندے کریندے ویندے ہیں بنگلہ منٹھار۔ تے ول تہاکوں ݙکھیندے ہیں اتھائیں اساں کیا کیا کم کرنے ہیں۔ اے ساری اے روڈ۔ اساں پہنچے استاد وارث دی دکان تے۔ استاد وارث کم کریندے ٻیٹھن اور اساں کھڑا ݙتی بائیک۔ بائیک دی ہݨ ٹیوننگ وغیرہ اتھوں کروا گھندے ہیں، باقی جیڑھا نکا موٹا کم ہے او وی کروا گھندے سے۔ ول اڳوں تے ٻئے چھوٹے موٹے کم ہوندے۔ اے سئیں استاد جنید تلے ٻہہ تے کولر دے نال افسوس وی کریندا پئے تے پاݨی وی پیندا پئے۔ ݙیکھو سئیں، ایندا سٹائل چیک کرو تساں، پاݨی پیوݨ دا سٹائل۔ موٹر سائیکل دی ٹیوننگ وغیرہ تھیوݨ توں بعد تھی چکی ہے سروس۔ سروس کرݨ توں بعد اے مریندے پئے نے کپڑا شپڑا، سیٹ ایندی کھلی پئی ہے فی الحال۔ سامݨے ہے پیا سئیں اے اسد آٹوز، ایں کنوں اساں کروائے سے کم، استاد وارث دی دکان ہے پئی۔ اتھاں ݙیکھ سڳدے ہو تساں لکھیا کھڑا ہے استاد وارث۔ اساں پہنچے ہیں ایں ٹائم جوس والی دکان تے، جوس سارا آ چکا ہے۔ اساں ہݨ جوس وغیرہ پی گھنوں، ول نکلدے ہیں، نکے موٹے جیڑھے کم ہن او کریندے ہیں، ول ویسوں گھر۔ اے ہے سئیں بنگلہ منٹھار دی وی آئی پی بہترین جی جوس والی دکان ہے۔ اتھاں سئیں اے سامݨے ݙیکھ سڳدے ہو تساں، انہاں دا سولر سسٹم ہے ݙیکھیا لڳا ہویا ہے۔ اتھاں جیڑھا جوس ملدا ہے بہترین، ہک نمبر تے لیول دا ملدا ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو۔ اساں جوس وغیرہ پی کے تے ہݨ اساں اتھوں نکلدے پئے ہیں سدھا اڳلی دکان تے۔ کجھ سارا پیا کم وغیرہ، اساں اٹھی چکے ہیں۔ بھائی ارشد ٻاہر ویندا پئے، ویسے سامݨے اتھاں دے کاؤنٹر تے پیسے۔ میں آ چکا دکان توں ٻاہر، اساں ویندے پئے ہیں، بھائی ارشد ݙیندا پئے پیسے۔ اے کھڑی ہے ساݙی بائیک، اساں ہݨ اتھوں نکلدے ہیں ٻئی دکان تے۔ تو اساں نکل چکے ہیں جوس والی دکان توں۔ اے سئیں بنگلہ منٹھار the view, تساں ݙیکھ رہے سئیں بنگلہ منٹھار دے وچ گرمی دی وجہ کنوں رش ہے پیا بالکل گھٹ۔ اساں سوچا کوئی ٹیوبو تے اتھوں گھنݨی ہن کوئی کاپیاں وغیرہ۔ اے پئے شاپ دے اندر، اتھوں ونڄ تے بھائیا کنوں ݙیکھ گھندے کاپی شاپی۔ اتھوں اساں کاپی کر گھنوں پسند۔ ول اساں گھندے سے کاپی۔ اے سئیں سارے بنگلہ منٹھار دا پیارا جیہا بڈی بو۔ تے اساں گھن گھدی تے بھائیا کوں ݙے ݙتے پیسے۔ چا تے ڄلوں۔ اے سئیں نکے ٻالاں والی کاپی۔ اساں نکل چکے ہیں بنگلہ منٹھار توں سدھا گھر دی طرف۔ ہݨ آہستہ آہستہ ویندے پئے ہیں اساں گھر۔ اے پئی ساݙی روڈ، بندہ ہک پیدل بندہ ویندے، اساں آہستہ آہستہ ویندے گھر۔ اتھائیں ونڄ تے ول ملدے ہیں۔ بنگلہ منٹھار توں اساں گھم گھما تے ایں ٹائم پہنچ چکے ہیں سدھا اپݨے ڈیرے تے گھر۔ تاں اے سامݨے سئیں ہݨ ویندے کمرے وچ ٻہندے ہیں، کوئی وائی فائی چلیندے ہیں، نیٹ چلیندے ہیں، جھٹ دی جھٹ ولا نکلسوں کہیں پاسے۔ تاں دوستو، کافی دیر گھر ستے رہ ڳیوں بیٹھک تے، اوں کنوں بعد ہݨ ویندے پیوں سدھا اساں زمین دی طرف۔ زمین تے اتھائیں ساݙے زمین وچ لڳدی پئی ہے ریجر وغیرہ، اتھائیں ونڄ تے ݙیکھدے سے کہ واڑ جے اگر مٹی دے تلوں آندے پئے ہوئے تاں ول تاں انہاں کوں سدھے کریسوں، اگر نہ ہوئے تاں ول واپس آ ویسوں۔ ویندے پیوں آہستہ آہستہ۔ اے سئیں ٻاہروں سئیں ہری بھری کپاہ ہے پئی۔ ہاں دوستو، اساں ستے پئے سے ڈیرے تے، تاں ہݨ ویندے پیوں سدھا اساں گھر دی طرف۔ گھر کیا ہے، گندم جیڑھی ساݙی سٹاک پئی ہئی، اوندا اساں سودا کر ݙتا ہے، گندم سیل کر ݙتی ہے۔ گندم تو، مطلب اوندی وزن جیڑھا تھیندا پیا، تلائی تھیندی پئی ہے۔ اساں ہݨ اݙے ہی ویندے پیوں، تہاکوں ݙکھیندے ہوں۔ گندم دا سئیں ریٹ تاں کافی کائنی ودھیا، بس تھوڑا بہت ودھیا ہئی تے اساں سیل کر ݙتی ہے۔ ایں وجہ کنوں اڄ گندم دی تھیندی پئی ہے تلائی۔ اے سئیں سامݨے تلائی شروع تھی پئی ہے۔ اے ایندا وزن وغیرہ کریندے پن۔ اے ݙیکھ گھنو، بورے دا وزن کریندا پئے پورا۔ میں ہالی ٻیٹھاں چھاں تے، ول تہاکوں نزدیک ونڄ تے وی ݙکھینداں۔ فائنل دوستو، او کھڑی ہے ٹرالی، اوندے اتے توڑے لوڈ تھئے ہوئے۔ تے اے ساݙی گندم تقریباً کمپلیٹ تھیوݨ والی ہے۔ بورے سلائی کریندے پن، اوں کوں بعد اے لوڈ کریسن۔ کجھ اوݙے توڑے ہن، او پپو والے بھریندے پن۔ انہاں دے نال او وی شامل کر ݙیسوں اساں۔ تاں فائنل دوستو، گندم دی لوڈنگ تھیندی پئی ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں، اے ٹرالی لوڈ تھیندی پئی ہے۔ اے چائی ونڄن توڑے۔ تاں فائنل دوستو، گندم وغیرہ مکمل طور تے لوڈ تھی چکی ہے۔ اے سامݨے کھڑی ہے سئیں ٹرالی، ٹرالی اساں اتھاں رکوا ݙتی ہے کیونکہ ساݙی وپاری دے نال مکی ہوئی ہے کہ پیمنٹ اساں گھنسوں نقد، تاں حالی تک اوندی پیمنٹ کینی آئی۔ تے ٹرالی لوڈ تھیوݨ دے بعد اساں انہاں کوں کھاݨا وغیرہ کھوائے تے او کنے تھیں ٻیٹھے تھے۔ تے ٹرالی کھڑی ہے تھی، جتنی تک او مطلب پیسے کینا گھن امسن، اساں ٹرالی کینا ونڄݨ ݙیسوں، کیونکہ اڄ کل جیڑھا زمانہ ہے پیا، کہیں تے اعتبار و یقین کرݨ والا زمانہ کینی۔ تے ایں وجہ کنوں اساں آکھیا تساں ویٹ کر گھنو، جیویں تہاݙے پیسے آ ویسن، تساں اپݨی ٹرالی چیک تے لڳے ونڄو۔ میں ٻیٹھا ہم گھر، میرے دوست دی میرے کول کال آئی ہے، میکوں آکھے میرے کول آ ونڄ، تاں آپاں ڄلدے ہیں بنگلہ منٹھار، اوندا کوئی کم ہے پیا، تاں میں ہݨ نکل چکا گھر توں، آہستہ آہستہ ویندا پیا اوندی طرف، میرے دوست کول ویندا، اتھوں اساں نکلدے ہیں، سدھا ویندے ہیں بنگلہ منٹھار۔ اے سئیں لوکل جیہا راستہ ہے پیا، سارا کچا راستہ۔ میں ویندا پیا آہستہ آہستہ میرے دوست ݙے۔ اساں ایں ٹائم ہک موٹر سائیکل سروس تے ݙے تے ݙوجھے تے چڑھے ودے ہوں، گھمدے ودے ہوں بنگلے منٹھار دے وچ۔ تے بنگلے منٹھار دے وچ نواں ٹاؤن کٹے ہوئے، اتھاں بݨے بݨے نویں دکان۔ دوستو، اے آ ڳئی ہک نکی جئی ٻالڑی منگݨ والی، تے اساں اینکوں آکھیا کیا توں گھنسیں، تے ایں آکھیا میں جوس پیساں۔ میں بھائیا کوں آرڈر ݙتے، میں کہیا ہک گلاس اینکوں جوس دا ݙے ݙیو۔ تاں تہاں دوستاں کولوں درخواست ہے، اگر کوئی ایجھا بندہ آ ویندا ہے منگݨ والا، تاں انہاں کوں گرمی دے موسم وچ جوس پلا ݙتا کرو۔ اللہ تعالیٰ تہاکوں انہاں دے بدلے ڈبل ݙیسے۔ تاں دوستو، فائنل نکڑی کوں مل چکا ہے جوس، جوس پیندی پئی ہے، ݙیکھ کتنی خوش ہے۔ تے اللہ تعالیٰ اینکوں وی خوش رکھے۔ اے ݙیکھو کیفیت ݙیکھو تساں، مسکراندی پئی ہلکی ہلکی۔ ہاں، فائنل دوستو، گھم گھما تے پہنچے ہیں ایں ٹائم بیٹھک تے۔ تاں اڄ دی ویڈیو دا کریندے اتھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب، بیل آئیکن پریس کر گھنو۔ ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔